چیال ایں؟ وش ایں؟ برکت۔ کم گلیں چاروکاں، ہر کجا وش ءُ وشحال بات ئے، وشیانی جمبر شمے سرا ساحل با۔ ما ہمشی ارادہ کتا مرچی ما نظر آباد ءَ یک شوٹنگے سنگتانی ہمراہی ءَ اتکگیں۔ اے شوٹنگ ہمشی بندات کتا، اے جاگہ ءَ لقمانانی دپا۔ اے اصغر صاحب ایں۔ موسم اچ وش ایں۔ رازقیں۔ شوٹنگ چلگیں ادا، بازار تو یک شوٹنگ بیگیں، شوٹنگ چلگیں ادا۔ سید شہداد ایں۔ پکوڑا والا ایں، ادا ہمشیں پکوڑا مکوڑا زیریں۔ او کمکے پکوڑا ءَ وریں، بریک کنیں، پدا شروع بہ شوٹنگ ءَ۔ سنگت نشتگ اَنت، پکوڑا ورگا ہم، پکوڑا چہ بعد پدا انشاءاللہ شوٹنگ ءَ بندات کنیں۔ اے سمجھو گونڈکیں بریک ءَ زرتا۔ نظر آباد ہوٹل ایں۔ مردم پارٹی کماش درو نشتگ اَنت۔ او اے نظر آباد ءِ ہمے کہیر کر ایں، وہد زمانگ ءَ اے کہیر سکیں مشہوریں کہیرے۔ ہمے کہیر بنا ما اوشتاتگیں ہمدا شوٹنگ ءَ وتگہ ٹہینگا ایں۔ سیاہیں گد گوریں۔ بیا، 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 شے، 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 پشی۔ میں بوٹ وہ شاشتلان ویر۔ اے گونڈو ایش کیمرہ گرا ترسی بزگا۔ ترسگیں، یا روئنگ روانگ۔ ادا ہم شوٹنگ چلگیں ادا۔ دکان دپیں۔ او شوٹنگ ہلاس بی نی، بیگاہ ٹائم ءَ نان مان وارتا۔ انشاءاللہ دیم پہ جنزیں پدا وتی دمگا۔ ہر وہدے کہ ما انگو جال شہر بلٹا کائیں، لازم ماسٹر صادق مراد ءَ دیدارے کنیں، لازم آئی لوگا مانتاریں۔ و مرچی پدا ہما پیسرگیں وڑا ما مرچی ماسٹر صادق مراد ءَ چاریں۔ مئے استاد ایں ہم۔ تمپ بازار ایں۔ تمپ بازار ءَ بیگاہ ءَ و ہچ تو نہ گندے۔ صبح ماشاءاللہ انچو رش ایں، لٹ اپ جن، لٹ زمین ءَ نہ۔ ہمشی روگا ایں۔ اگاں ہر کسا من چینل سبسکرائب نہ کتا، مہربانی بکن من چینل سبسکرائب بکن۔ او کہ آؤکیں ویلوگ شمار دست بکپاں۔ سلامت بات ئے۔